حضور دی نافرمانی، رب فرمائے، تکبر اچ آ کے آہدا ہے کہ میرا ہتھ حرکت نہیں کریندا۔ علماء نے لکھا ہے، حدیث دا واقعہ ہے، اوندی ٻانہہ اسے ٹائم سک ڳئی ہے۔ ساری زندگی اوندی ٻانہہ اتے ہتھ حرکت نہ کر سڳا۔ لیکن جو عاجزی کریندے ہن، اللہ کوں بندے بڑے پسند ہن۔ آقا کریم علیہ السلام نے فرمایا کہ ہر بندے دے اتے ݙو فرشتے اللہ نے مقرر کیتے ہن۔ تے کوئی ایسا بندہ نہیں دنیا دے وچ جیں عاجزی کیتی ہووے، اللہ نے اوکوں سربلندی نہ ݙتی ہووے۔ او جھکدا ونڄے، اللہ اوکوں بلند کریندا ویندے۔ حضور نے فرمایا کہ جب کوئی بندہ عاجزی کریندا ہے، تواضع کریندا ہے، انکساری کریندا ہے، اوہے ݙوہیں فرشتے عرض کریندن، مالک تیرے اس بندے نے عاجزی کیتی ہے، انکساری کیتی ہے، ایکوں بلند فرما ݙے۔ حضور فرمیندن، فرشتے دعا منگدن، اللہ تعالیٰ اوندا سر بلند کر ݙیندا ہے۔ لوگاں دے دلاں دے وچ اوندے کیتے محبتاں پا ݙیندا ہے۔ لوگ اوندے نال محبت کریندے ہن، لوگاں دے اندر، معاشرے دے اندر اوندی عزت ہوندی ہے۔ وجہ کیا ہے؟ اس نے اللہ دی خاطر عاجزی کیتی۔ اور حضور نے فرمایا کہ جیڑھا بندہ تکبر کرے، اوہے فرشتے ٻولیندن، مالک، اس نے تکبر کیتا ہے، غرور کیتا ہے، گھمنڈ کیتا ہے، ایکوں ذلیل تے خوار کر ݙے۔ حضور فرمیندن، اللہ تعالیٰ اوکوں ذلیل کر ݙیندا ہے۔ لیکن قبلہ، تکبر دے ست اسباب ہن، اگر سمجھ گھنو تاں اے ڳالھ ہکو ہے۔ تکبر کرݨ دے ست سبب ہن۔ پہلا سبب ہے